گلیں چاروکاں، اوشتا چہ رند ما پدا حاضر انت و گپ بیگ انت بلوچ تاریخ ءِ۔ دوستاں چہ پیش ما بیا بچاریں کہ لفظ بلوچ ءِ پجار چی انت؟ لفظ بلوچ ءِ مطلب و معنی چی انت؟ گلیں چاروکاں، مختلف دانشوراں و تاریخ داناں بلوچ ءِ مختلفیں و جتائیں معنی درشان کتگ انت۔ آہاں چہ اولی معنی انت کہ بلوچ چہ لفظ بیل ءَ چہ در اتکگ۔ بے عین لام۔ بیل۔ بیل بابل و نینوا ءِ مخلوق ءِ ہدا ءِ نام بیتگ، آہانی مستریں دیوتا ءِ نام بیتگ۔ بیل ہدا ءِ نام یا آئی منوگرانی نام بیلوس تہا بدل بیتگ۔ بیلوس ءِ لفظ بلوس ءِ تہا بدل بیتگ اور تاریخ ءِ سفر گونا بلوس ءِ لفظ عربی لفظ بلوچ توکا بدلی بیتگ۔ وہدے ہمے لفظ ایرانی یا فارسی گالوار توکا اتکگ، آ لفظ بلوچ گوشگ بیتگ۔ بزاں اے مطلب ءَ بلوچ ءِ مطلب بیل ہدا ءِ منوگریں قوم یا راج انت۔ دومی مکتبہ فکر کہ آ ایرانی دانشورانیگ انت، آ گوشنت کہ بلوچ اوستائی زبان ءِ لفظے کہ آئی بنیاد بل اوز انت۔ بل اوز مطلب باز طاقتور و باز بلندیں چیزا را گوشنت۔ ایرانی دانشورانی مطابقا کہ بل اوز دراصل اوستائی زبان ءِ لفظے کہ آئی مطلب انت باز بلند و طاقتور۔ چونکہ ایشانی گوشگ ءِ مطلب انت کہ بلوچ آریا انت و آریا چہ مقامی قدیمی مردمانی مقابلہ ءَ زیادہ برز و طاقتور بیتگ انت، پمیشکا بلوچاں ہما قوماں اے نام داتگ۔ بزاں بل اوز باز برزیں و طاقتوریں قوم۔ سیمی نیمگا ہندی و سندھی زبانانی ماہرانی و تاریخ دانانی گوشگ انت کہ بلوچ لفظ دراصل سنسکرت زبان ءِ لفظے کہ آئی ءِ بنیاد بل و اوچ انت۔ بل یعنی باز، اوچ منا بلند۔ و دومی لفظ ایشی اش انت کہ باز طاقتوریں مردماں را ہم بلوچ گوشنت۔ ایشانی گوشگ انت کہ وہدے کہ قدیمیں بلوچ قبیلہانی گوں مقامی دراوڑی قبیلہاں جنگ و چوپ بیتگ انت تو دراوڑی قبیلہاں وتی زبان ءَ اتکگیں اے قوم ءَ را بلوچ یعنی باز برزیں و طاقتوریں قوم ءِ نام داتگ و ہمائی ءَ چہ لفظ بلوچ ءَ ہیل گپتگ۔ دگہ یک مکتبہ فکر ءِ گوشگ انت کہ بلوچ از چہ قدیم ءَ یک جنگجوئیں قومے بیتگ و آہانی گوشگ انت کہ بلوچ وہدے کہ کیخسرو ءِ فوج ءِ تہا شامل بیتگ انت، کیخسرو ءِ فوج ءِ ہر قوم ءِ اور ہر قبیلہ ءِ لباس مختلف رنگ ءِ اور آئی ءِ جنگی نشان مختلف بیتگ انت۔ تو اے دانشورانی گوشگ مطابق ءَ کہ کیخسرو ءِ فوج توکا بلوچ جنگجواں کہ ہما کلاہ سرا کتگ، لوہی کلاہ سرا کتگ، آئی سرا مرگ ءِ کروس ءِ تاج بیتگ۔ ہما کروس ءِ تاج قدیم زمانگ ءَ بلوچ گوشتگ ءِ۔ آہانی گوشگ ءِ مطلب اش انت کہ ہما جنگجوئیں قوم کہ آئی ءِ جنگی نشان کروس ءِ تاج انت، ہمائی ءَ را بلوچ گوشاں۔ او جدید تاریخ ءِ ماہرینانی گوشگ انت کہ دراصل لفظ بلوچ مکران ءِ قدیمیں نام ءَ چہ رواج گپتگ۔ آ گوشنت کہ مکران ءِ قدیم نام، بزاں قدیم 3000 سال ءَ چہ بگر 2000 سال ءِ بابلی ٹیکسٹانی توکا، بابلی و اشوری ٹیکسٹانی توکا آئی نام کہ استیں میلوخا یا لکھگ بیتگ۔ میلوخا ءِ لفظ میلیچا یا میلوچا ءِ توکا اور اے لفظ رندا بلوچا ءِ توکا بدلی بیتگ اور ہمے لفظ ءَ چہ یعنی مکران ءِ قدیم نام ءَ چہ لفظ بلوچ ءَ رواج گپتگ کہ آ دراصل بلوچ قوم ءِ بنیادی و بنکی سرزمین انت۔ دگہ تاریخ دانان گوشگ انت کہ بلوچ لفظ اصل ءَ چہ بدروشیا ءَ چہ در اتکگ۔ بدروشیا قدیمیں بلوچستان یا مکران ءِ نام انت کہ یونانیاں وتی کتاب توکا گدروشیا ءِ نام ءَ لکھتگ۔ آ گوشنت کہ بدروشیا دراصل بلوشیا تہا بدلی بیتگ اور بلوشیا رندا بلوچیا ءِ توکا یا بلوچ توکا بدلی بیتگ۔ یعنی ہما مردم کہ آ قدیمیں بدروشیا یا گدروشیا یا بلوچستان ءِ نندوکیں مردم بیتگ انت۔ بلوچ قوم ءِ لفظ بلوچ ءِ اے مختلف معنی مختلفیں قوم و راجاں وتی کتابانی تہا بیان کتگ انت۔ گلیں چاروکاں، سوال اش انت کہ بلوچ بندرا کئے انت؟ اشی باریگا مختلف نظریہ موجود انت۔ کائنت توکا درستیں نظریہ کہ ما ہور کننے، آ سئے بہرانی توکا کائنت۔ دانشورانی یک گروپے گوشیت کہ بلوچ در اصلا و بنکیا موجودہ بلوچ وطن ءِ نندوک انت۔ یعنی اے وہدا کہ بلوچ ہما سرزمین ءَ آباد انت، بلوچ اصلا ہزاراں سال ءَ چہ ہمے سرزمین ءِ نندوک انت۔ اے تصور ءَ نیٹو تھیوری نام ءَ دنت۔ اے تحریک، اے تصور ءِ یا اے تھیوری ءِ منوگر جے ہانسمین، کرنل موکلر، کے کارترونن، ڈاکٹر عنایت اللہ بلوچ، ڈاکٹر منیر احمد گچکی و ڈاکٹر صابر بدل خان وڑیں مزنیں دانشور و زانتکار انت۔ دومی گروہ ءِ گوشگ انت کہ بلوچ اصل ءَ آریا انت۔ آ چہ آریا قوم ءَ چہ تعلق دار انت و آیاں باز سال پیسر وتی اصلی ملکاں چہ ہجرت کتگ و بلوچستان ءَ اتکا جہ منند بیتگ انت۔ بازیں روسی دانشور و زانتکار ایل ڈبلیو اوشانن گناوسکی اے تصور ءِ منوگر انت۔ دومی نیمگا ایرانی حکومت و ایرانی دانشور چہ صداں سال ءَ چہ وتی کتاب و وتی مقالہانی تہ لکھنت کہ بلوچ اصل ءَ ایرانی آریا قوم ءِ یک بہرے۔ آ اصل ءَ چہ گوں ایرانی آریائی قوم ءَ گوں تعلق داری۔ اور انگریز دانشور چو کہ لانگ ورتھ ڈیمز، جوزف ایلفن بین، آ ہم اے تصور ءِ منوگر انت۔ سیمی نظریہ انت کہ بلوچ بنکیا سامی نسل ءِ مردم انت۔ آہانی بنیادی یا بنکی سرزمین بابل و نینوا ءِ سرزمین بیتگ۔ بلوچانی دراہیں لوک کتا، لوک داستان، آہانی شجرا، آہانی قدیم شاعری، آ درا زور دینت کہ ما سامی انت۔ گڑا کدی آ وترا قریش گوشنت، کدی آ گوشنت کہ آیانا عراق ءِ بابل و نینوا چہ ہجرت کتگ، و کدی آ گوشنت کہ آیاں حلب ءَ چہ ہجرت کت آتکگ انت۔ بلوچ دانشورانی تہا محمد سردار خان، گل خان نصیر، واجہ جسٹس میر خدابخش بجارانی، سندھ ءِ بازیں دانشور ڈاکٹر نبی بخش بلوچ، مولائی شیدائی و علی احمد بروہی وغیرہ آ اے گپ ءِ سرا زور دینت کہ مروچیگیں بلوچ دراصل سامی نسل ءِ بلوچ انت، آیاں ہجرت کتا ادا اتکگ انت۔ اشانی علاوہ جے راولسن اور جے پی ٹیٹ ڈولیں ماہرین بھی وتی کتابانی تہا لکھنت کہ بلوچ دراصل سامی نسل ءِ مردم انت۔ یعنی بلوچانی بنزہ ءِ باریگا، بلوچانی بنیاد باریگا سئے نظریہ ہستنت، نیٹیو تھیوری، آرین تھیوری اور سومیٹک تھیوری۔ ما بحث کنیں کہ اے سئیں تھیوریانی بنیاد چی انت اور ایشانی نظریہ چہ قدر وسیع انت اور ایشی تفصیل چی انت۔